السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة، وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف، لا تكلف نفس إلا وسعها، لا تضار والدة بولدها ولا مولود له بولده، وعلى الوارث مثل ذلك، فإن أرادا فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما، وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف، واتقوا الله واعلموا أن الله بما تعملون بصير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم، گوستگیں آیتانی تہا طلاق و طلاق مسائل و طلاق بابتا جیڑہ و جیڑہ یعنی گیش و گیوار بیان بوتگ۔ اے آیت تہا چک ءِ شیرمچی ءِ گپ بوگا انت۔ اے تمام ذاتی حق انت انسان۔ وت من وتی ہنچیں حقوق و ہنچیں گرہن و ہنچیں بند و تند انت کہ انسان اشاں اگر رعایت مکن، آئی ہما انسانی ہمدردی و ہما نسبت دوئیں متاثر باں۔ والوالدات يرضعن أولادهن حولين كاملين۔ اے چندے اصولاں کہ آیت تہا بیان۔ اولی گپ، والوالدات يرضعن أولادهن حولين كاملين۔ چکے کہ اللہ کسی لوگا پیدا کن، آ چکارا اللہ رب العزت چہ ہمودا کہ پیداگیں یک رزق و روزی گوں وتا ہمراہ کنت و دیم دنت کہ آئی آیگا آئی روزی تیاریں و آ روزی آئی ماتے مہر و محبت ہما شیر انت کہ چکا پہ یک دلجمیں تسلی و دلبڈی و پہ یک واہگ و تمنائی اے شیرا میچینیت و رودینیت۔ و اے شیرمیچی مدت و دورانیہ 2 سال انت، حولین کاملین۔ و اے ہم چہ پیم؟ لمن اراد ان یتم الرضاعہ، پہ ہما کسان کہ آ لوٹنت کہ 2 سال پورا کنگ بلوٹنت، پہ ہمایان۔ و اے درمیانا، وعلی المولود له رزقهن وكسوتهن بالمعروف۔ و مولود له یعنی ہما ننکے و شیرمچی پت۔ آئی ذمہ آئیں کہ اے زالا کہ آئی چکا شیر دن، آئی پچ و پوشاک، آئی نان و نکان، آئی لوگ و جاہ، وتی وس و گنجائش مطابقا اے کارا بکن۔ در اصل اے جیڑہ ہما وقت دیما کاینت کہ اللہ میاری شیرمچیں چک پیداگ بیت و اللہ مکان مات و پتانی درمیانا سند و سیل بیت۔ نو اے حقیقتے کہ اے جدائی و اے سند و سیل مستریں ضرر چست کنوک ہمے شیرمچیں چک انت کہ فی الحال پت و مات اڑنت اشی سرا، اشی رودینگ سرا، اشی آپ و لاپ سرا۔ و دیمترا وقتی کہ گندی کہ آئی پت و مات یک جنہاں، اے ہم یک بلاہیں نگیگیں اثری آئی دل و دماغ سرا کیت۔ بلے خیر، انسان زندگی تہا ہر وڑیں حادثہ و مشکلات امکان و گنجائش است۔ نو چوشیں وقتاں اگر مات ہما وتی چکا کہ چہ وتی طلاق گپتگیں مردا رودینی، 2 سال آئی مدتیں شیرمچی ء۔ و اے دورانی آیا طلاق دیوکیں واجکار وتی اے چکے ماتارا کہ وہدے آئی لوگ بانک نہ ایں، آرا اے دورانیہ کہ آئی چکا میچینی، اشرا پچ و پوشاک بکنت اور آئی ورد و وراک و آئی ضروریاتانی خیال۔ ہاں، اے بابتا چے کنگی ایں؟ دوئیں طرفانا اے گم گیگ باید ببی کہ لا تکلف نفس الا وسعها۔ ہچ کس یارا، چہ اے پتا یا ماتا، چہ اے دوئینا، ہچ کس یارا چہ آئی وسا و گیشتر تکلیف و ڈبہ سرا نیست۔ لا تضار والدة بولدها ولا مولود له بولده۔ نہ مات وتی چک ءِ بابت ءَ نقصان و تاوان دیگ بہ بی و نہ پت وتی چک ءِ بابت ءَ نقصان دیگ بہ بی۔ اے حادثہ کہ بوت، مشکلے پیش آت۔ گڑا اے مشکل ءِ گیش و گیوار ہنچیں پیمے و ترتیبے بہ بی کہ آ چک ءِ حوالہ ءَ دوئینانی جذباتانی و تمنایانی و آرزوانی خیال بی و دوئیں یک دگر ءَ ضرر دیگ ءِ جہد و کوشش مکنن۔ و ہمے چیز کہ مات و پت یک دگر ءَ ضرر و نقص مہ دیاں، وعلی الوارث مثل ذلك۔ ہمے پیما آیانی کٹم ءِ، آیانی وارث، آیانی سیاد، ممکن ہے انچیں مردمے کہ آ وتی چک ءِ ڈبہ ءَ چست کرت نہ کن، انچیں معذوری جسمانی، عقلی، فکری ہستی یا زندگی ءِ تہا نہ انت، تو اے ڈبہ و بڈ وارثانی سرا کپ۔ و آ مردم ءِ وارثی کسی کہ اللہ رب العزت ءَ آرا انسان ءِ مال و میراث ءِ تہا بہر داتا، گڑا ہمے پیما اے پیمیں وقتی کہ جیڑہ کایاں، اے پیمیں جیڑہ یعنی چست کنگ ءِ بڈ ہم ہمے پیما وارثانی سرا انت۔ وعلی الوارث مثل ذلك۔ ہاں، البتہ اگر شیرمچیں چک وقتی کہ چونایا آئی مدت 2 سالیں شیرمچی چہ پیدائش ءَ بہ، بلے اگر درمیان ءَ پیسرتر ہنچیں حالتی بہ کہ اے چکارا چہ شیر ءَ سندگ بہ بی، گڑا ادا چک ءِ خیر چارگ لوٹی۔ اے نہ کہ پہ ماتا چے فائدہ یا پہ پتا چے فائدہ۔ اگر زاننت کہ اے چک نوں بے مات ءِ شیرا ہم دیما شت کن، وتی زند ءِ روچاں گوازینت کن، اے ردوم ءِ تہا فرقی نہ کپی، دوئیناں مشورہ کرت کہ نوں چکا چہ شیرا پچ بکناں، اشی ہم گنجائش موجود ہے۔ فإن أرادا فصالا عن تراض منهما وتشاور، دوئینانی راضی بوگ و مشورہ ءَ رند ارادہ اش کرت کہ اے چکا چہ شیرا پسندنت و شیرا پچ کننت، فلا جناح علیہما، گڑا اے چک ءِ پت و مات دوئینانی سرا ہم ہچ پیمیں حرجے و گناہے و پرواہے نیست۔ اے ہم یک گپے حکمے۔ وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف۔ علاوہ چہ ماتا، اگر شمئے تمنا و واہگ ہمے بو کہ اے چکا دگہ مردمی شیر بمیچینی، ماتے نمیچینی، گڑا دگہ یک شیر ماتے پہ ایشی شما کہ شوہاز کنیت، وت ما وتی مشورہ سرا، گڑا ایشی تہا پرواہ نی، بلے یک شرطے ہستی کہ آ شیر میچینوکیں زالارا چیزے کہ شمارا دیگی ایں، آرا آئی دستا بدے۔ یعنی پہ امیتی مدارے۔ اذا سلمتم ما آتیتم بالمعروف۔ آ ہم بالمعروف۔ بالمعروف یعنی چہ پیم کہ مناسبیں علاقہ شرط، چہ پیم کہ آ مردم کہ تئی خدمت کنگا ایں، آئی خدمت یک مناسبیں صلہ و بدلے بہ بی۔ آ کسی کہ مجبور ایں کہ یکے ءَ را پہ اے خدمت ءَ بداریت کہ آئی شیرمچیں چک ءَ شیر بمیچینی، آئی وس و گنجائش ہم چارگی۔ اگر آ مرد ءَ را توان و استطاعت 500 ئیگ ایں، گڑا چہ آئی 5000 طلب کنگ مہ بی۔ پیسری آیت ءَ مشہور کہ لا تکلف نفس إلا وسعها۔ واتقوا الله، شما مات پت کہ یک دگرا جدا ایت یا چونایا یک دگرا ہور ایت، ہر معاملہ تہا ہمیشہ اے چیز ذہنا بداریت کہ واتقوا الله، شمئے مستریں رہشونی، رہنمائی و شمئے راہ چراغ تقوی ببی۔ کہ تقوی ءَ وقتی کہ شما وتی عادت کنیت، بازیں جیڑہ خود بخود وتا وت گیشنت و حل۔ تقوی ءِ نتیجہ ءَ شما یک دگرے حقوق ءِ رعایت کنیت، یک دگرے کمی و کوتاہی ہم برداشت کنیت و سگیت۔ ایشی نتیجہ ءَ ہما سند و سیل ءِ نوبت نہ۔ اور اگر بالفرض خدا نخواستہ ہنچیں گمی و گیگی کہ آت، پدا ہما چکا شما اینقدر عذاب نہ کنیت و تکلیفی نہ دئیت کہ یک سزائے چہ ماتے جدائی پسگی یکی چہ پتے، نہ ماتے مہر و محبتی گون ببی، نہ پتے شفقت و سرپرستی۔ واتقوا الله واعلموا أن الله بما تعملون بصير۔ شر بزانیت، چونا ہالو ہالوئی ہبری نہیں۔ شر پہ تمنا و اطمینان، پہ دلجمی، پکا یقین بزانت کہ اللہ رب العزت مہربان ذات بما تعملون بصیر۔ شمئے ہر یک کارے کہ کنیتی، ارگ گندگ ءَ اللہ۔ و اللہ اے قانون کہ جوڑ کرتا، شما اگر چہ اللہ ءِ قانون ءَ جدا یک راہی ءَ بروت، اللہ کہ گندگ ءَ شمارا، گڑا پہ شمئے اے بابت ءَ گرگ و محاسبہ ءَ ہم دیر نہ کنت۔ اصل اے آیت ءِ تہا ما شما بچاریں، یکے ثابت بوت کہ چکے شیرمچی ءِ دورانیہ 2 سال۔ و اے گنجائش ہم پیدا بیت کہ آ ماتے کہ چکا وتی میچینی، آئی نان، نفقہ، خرچ، اخراجات، اے دورانیہ، یعنی ہما زال کہ چہ آ مرد سانگا در ات، بلے اے چکا میچینی، آرا اے حق دیگی ہم۔ آ چکارا کہ میچینگائیں، در اصل چونکہ چکے بنیادی ہزم آئی پتیں، پمیشا باید اے کلیں بڈ و بارا ہما پت چست بکن۔ و اے گپ ہم گندگ بوت کہ قانون انت کہ اے بابت نہ پت بلیک میل کنگ بہ بی، نہ مات، نہ اے اذیت و آزار کنگ بہ بی، نہ آ۔ و ادا ہم ہمے ثابت بوت چہ اے آیت فرموداتاں کہ وارثانا، مثلاً چکے پتے براتانا، پیرکارا، ہما کسانا کہ اگر خدا نخواستہ واقعہ و حادثہ بوشتی تو اے چکارا اگر مال و جائیداد ہست، کئی و کئی سرا بہر ببان، اصل وارث ہمش انت۔ آیانا ہم ضروری انت، آیانی ذمہ یا ہمے خبر لازمی و ہژدری انت کہ باید انت اے پیمیں چکانی خیال بداراں۔ و ہمے پیما اے گنجائش ہم موجود انت کہ اگر مات و پت با ہمے رضامندی ءَ دگہ دائی بگرنت، شیرمیچینوکے بگرنت، آ کلینانی گنجائش انت۔ بلے اصل معاملہ تقوی انت و تقوی ءِ تہا انسان وتا کوتاہ مکن تاکہ آخرت ءِ بڈ و باری گران مہ بیت۔ مرچی مئے شمئے دیوان گوں ہمے دانکاں سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانکانا چہ من چہ شما قبول کنات و مئے آخرت ءِ توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.